اشید زبان کے علی حسین صاحب اشید زبان کے علی حسین صاحب ہیں یہ کہنا میرے خیال میں بہت ضروری ہے کہ یہ اشید زبان کے پہلے شاعر ہیں اس سے پہلے شاعری نہیں ہوا السلام علیکم بسم اللہ سے ہے ابتدا میری صدا خوش رہو یہ دعا ہے میری مجھے اپنی اشوج زبان پر بہت فخر ہے بہت فخر ہے اس سے میں نے شعر لکھا ہے پاکستان می آن ہنی کے پی کے میشان پاکستان می آن ہنی کے پی کے میشان پختو می ضرورت ہنی اشوجا می پہچان ایک میں نے غزل لکھی ہے اپنی زبان میں اس کا نام میں رکھا ہے دل یعنی ہماری زبان میں دل کو کہتے ہیں ہلو ہلو اس میں یہ ہلو بار بار آئے گا ٹھیک ہے اے ہلو تھئی کارا ہلو ہلو درنوش اے ہلو تھئی کارا ہلو ہلو درنوش آج لشیلو بے کارا ہلو ہلو درنوش زین در سوچ در فکر در ذکر در تو تھے جیل تھے بھی یارا ہلو ہلو درنوش تمہیں ہلو تمہیں مینا ہلو گا تھے مینا گا تھے ایمی ششو دلدارا ہلو ہلو درنوش ایک پیرایا اول گا ہلو ہلو درنی اسلو ایک پیرایا اول گا ہلو ہلو درنی اسلو آج بھا دوبارا ہلو ہلو درنوش تو ہلو در ہلو بھی تو ہل شان تبھی تو ہلو در ہلو بھی تو ہل شان تبھی می روشن تھی ستارہ ہلو ہلو در روش اے ہلو ہلو تھئی ہری گی ہلو تانا چار بلو اے ہلو ہلو تھئی ہری گی ہلو تانا چار بلو چین جیل تھئی بیچارہ ہلو ہلو در روش اے قرارہ چین کا ہلو تمہیں قرار دی یہ قرار ہے چین کا ہلو تمہیں قرار دی ہلو نتی بے قرار ہے ہلو ہلو درنوش ہلو یاد نو بے فضولا پر یاد نو صرف ہلو پر ہلو یاد نو بے فضولا پر یاد نو صرف ہلو پر ہلو تہر استو آوارا ہلو ہلو درنوش می ہلو واپس تھی تا ہلو ہلو در بھائی می ہلو واپس تھی تا ہلو ہلو در بھائی تی ہلو تی اشارہ ہلو ہلو در نوش ہلو ہلو تی ککائنو یعنی دیکھ رہا ہے ہلو ہلو تی ککائنو ہلو ہلو در جی رضائنو ہلو ہلو تی ککائنو ہلو ہلو در جی رضائنو ہلو لش خدائی کارا ہلو ہلو در نوش ہلو معصوم ہنو ہلو ناشنا ہنو ہلو کمزور ہلو بے حال ہنو دی ہلو دی سہارا ہلو تم ہلو قابل نی گنے لا ما منما ہلو تم ہلو قابل نی گنے لا ما منما تھی ہلو ست گزارا ہلو دنو ہلو ہلو جا اعتبار پھینی ہلو ہلو جا اعتبار تھینی اعتبار کا بے شمار تھینی ہلو نتی بے اعتبار رہا ہلو ہلو در نوش تامو ہلو دی می ہلو ہری گی تامو ہلو دی می ہلو ہری گی ساگی می ہورو ہلو پشی گی تامو ہلو دی می ہلو ہری گی ساگی می ہورو ہلو پشی گی بھار کا مبے کے دارا ہلو ہلو در نوش ہلو در بھی ہلو در بھی تو ہلو پشی تو بھائی لو کھاتے گی ہلو در بھی تو ہلو پشی تو بھائی لو کھاتے گی خستا چاہتا نوش ناکارا ہلو ہلو در نوش خستا میرا تخلص ہے اور آدھو سیان میرا نام ہے ایک چھوٹا اکلام ہوں اس کو میں پڑھنے کی اجازت چاہتا ہوں چینت اے یارا کچا تو یدارم
چنت ایارا کچا تو یتارم کالو تمی کاشتی تم خامک بھارم درزینو تھئی کارا محلو کچاکتی درزینو تھئی کارا محلو کچاکتی لگاو تھے تو ہلو ستمتو لشارم چینت اے یارا کچاکتو یدارم ماما ناما می گوٹ تھئی آن قابل نشیر ماما ناما می گوٹ تھئی آن قابل نشیر خوب آگا تو آلو تو ہلو در بھیارم چینت اے یارا کچاکتو یدارم میزبانی ادائی تھم کے خلق یاد تھی میزبانی ادائی تھم کے خلق یاد تھی پائے تو ایکی تو تی تموہ تو دکھیا رم چیندہی یارا کچا تو یدارم امیو سادر کبئی دے سیکارا امیار امیو سادر کبئی دے سیکارا امیار خون پیون بھٹو جنت گئے اٹارم چیند دی یارا کچا تو یدارم دنیا در کچا گا دعویدار ہنے حسنے دنیا در کچا گا دعویدار ہنے حسنے اٹے تسی بھٹو کے تھائی پائیں مبو سارم چیند دی یارا کچا تو یدارم کسون وق بلو جو بکھنی جسارم کسون وق بلو جو بکھنی جسارم بھبالو جامین دی مہت گئی زارم چینت ای یارا کچاک تو یدارم خستائی ہلو حال کے بس خستاہن واقف خستائی ہلو حال کے بس خستاہن واقف خستائی ہلو حال بس خستا تشنارم چینت ای یارا کچاک تو یدارم چینت اے یارا کچاک تو یدارم